ساݙے اڄ کل دے سرداریں توں ماہ رنگ دی زندگی بہتر اے۔ کہیں حال غلامی نئیں چاہیدی، ساکوں جنگ دی زندگی بہتر اے۔ تساں کٹݨے بے شک کٹ گھنو، بلوچ دا سر ہݨ نہ جھکسی۔ حقدار ہیسے، ساݙا حق ݙیوو، ساݙی اے تحریک ہݨ نہ رکسی۔ ایں ملک دے وسدے باقیے وانگ اساں قوم بلوچ وی حق گھنسوں۔ ساݙے زخمیں تے نہ نمک سٹو، نہ تاں رستے تہاݙے ݙک گھنسوں۔ ساݙے صوبہ بلوچستان دے وچ تہاݙی ہر شئے بھڄدی اندی اے۔ جے اساں پنجاب دو رخ کروں، تہاݙی ہر جا ناکہ بندی اے۔ 75 سال اساں چپ رہ ڳیوں، تساں کھڑ ڳیو نت تضاد دے وچ۔ ساݙے دھیریں تے تساں ظلم کیتے کل شہر اسلام آباد دے وچ۔ ساݙیاں دھیریں چا ارداس ٹرین ساݙی دھرتی بلوچستان کنوں۔ پر امن مظاہرہ کر منگسوں حق مرکز پاکستان کنوں۔ اڄاں پہلا قدم ہا مرکز وچ، تساں بݨ فرعون راہ روک ݙتے۔ ساݙی دھیریں دے نیوی دھاں سݨیے، تساں حق منگݨ توں ٹوک ݙتے۔ اور تساں بزدل ہو، تساں ظالم ہو، تساں اپݨا ظرف ݙکھا چھوڑین۔ سیالے دی ٹھڈڑی رات دے وچ تساں واٹر ٹینک چلا چھوڑین۔ ساݙے پھلاں وانگ معصومیں تے تساں آنسو گیس دے شیل مارین۔ کر لاٹھی چارج جوانیں تے تساں اپݨے کالے دل ٹھارین۔ پردے دے پیکر دھیریں کوں تساں پردے چا خوار کیتے۔ پر امن مظاہرہ تے ظلم کما تساں کم ظرفے گرفتار کیتے۔ جیڑھا بندہ ملک دا دشمن ہے، اوکوں بے شک سخت سزا ݙیوو۔ اساں کہیں منکر دے وارث نئیں، ہر منکر پکڑ اݙا ݙیوو۔ ساݙے سر تے مفتے دوش نہ ݙیو، سرعام ساݙی تحقیق کرو۔ حبدار ہیں یا اساں منکر ہیں، ساݙی ہر جاہ تے تصدیق کرو۔ اور تصدیق توں پہلے مارو نہ، اساں ٻچڑے اوکھے پالیے ہن۔ جیکوں دشمن سمجھ کے مار ݙیندو، ساݙے ملک دے اے رکھوالے ہن۔ اساں اپݨے کل سرداریں توں لاوارث ہیں، بیکار نسے۔ اساں پاکستان دے واسی ہیں، حبدار تاں ہیں، غدار نسے۔ ساݙیاں لاشاں ݙیکھ کے چپ ٻیٹھن۔ اساں ہر غدار دے منکر ہیں، جیڑھا قوم دا وارث نئیں بݨدا، ہر اوں سردار دے منکر ہیں۔ اور جیڑھا اکمل ساݙا حق کھوسی، ساݙا جھیڑا اوندے سنگ راہسی۔ جرنیل یا جج سردار ہوسی، ساݙی اکمل اوں نال جنگ راہسی۔